یادگاری جوان تان پیک و هبون قصد چیه لسر کیان لرزده؟ طبعا زور زحمتا بلی گوفاره نور کسی دوائی کرد زور نخوش بزور زور حواری دکرده گو نخوشم بس که زوابی ندام فدا خواه زور یادگاری بزیش زحمتا اینا تایی توقعی ویب که گوفار مردیه زور زحمتا وەک بزان لە نزیکەوە ئێوە ینی چۆن ئاگاداری ڕۆژوژیانی ئەو هونەرمەندە بوو؟ نەخۆش بوو زۆر تەقریبەن هەشت مانگ دەبیتن لە ناوچەیە ئیدی مرد قورسە تەواو ڕۆی